سوچ رہا کل سے بھائی بھو ایک مندر اشٹا بین ستی میں کلی جو کے کلی پتھم سے انہیں ماسا نہ ماسیت میں ماسے ماغ ماسے سکھ لبن سے ستم میں عام تھی تھا وہ سکھ بار واسرے نتایا یسی رکھا نام گپتا ہم تتر سستی پوجنم کرتبتا گوری گربتا دی دیوتا پوجنم اس دیوی گرام دیوی سروی دیوا سروی دیوی پوجنم تتر سجانتا تکنا کرمنی ہے تو سکا اما سری سلے کنا رہا ہے ولكن ما يعاقب شيء ماما بوجا برسنا بابا يدان بعدن آسنا نانم سو أمر بعامي سري غوري كربت تادي سو بعدي بي بان ما يعاقب شيء ماما بوجا يا دیوی سب کے سو مہا سب کے لیے لا سے کرائیں بھن ہما ہما دیوا دیوا ہوا چلو فون دو نے ہما ہما دھن پھرا دا بڑا یہ ओम विष्णु विष्णु भगवान मंत्र आचार्य बिन सती कली के कली प्रथम सने मासा नाम मासिक में आया नाम रख गुप्तो हम तत्र सरस्वती पूनम का तब्या गौरी गर्भ तादि देवता जो जो कपूर नहीं के उन्होंने कपूर हुई तो डालें جاي ماتا هي سوسة
ايه